لله منشئ الخلق من عدمه ثم الصلاة على المختار في القدم. الحمد لله منشئ الخلق من عدمه ثم الصلاة على المختار في القدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الفصل الأول في ذكر عشق رسول الله صلى الله تعالى عليه وسلم. أمن تذكر جيران بذي سلم مزجت دمعا جرى من مقلة بدم. أمن تذكر جيران بذي سلم مجست دمعا جرى من مقلة بدم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. هبت الريح من تلقاء كاظمة أو مدى البرق في الظلماء من أضم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فما لعينيك تكفها متى وما لقلبك إن قلت صدق يهمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يحسب صفوا أن الحب مكتم ما بين منسجم منه ومضطرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لولا الهوى لم ترق دمعا على طلل ولا أرقت لذكر القال والعلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. تنكر حبا بعدما شهدت به عليك عدول الدمع والسقم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وأثبت الوجه خطي عبرة وضنان مثل البهار على خديك والعنم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. سرى طيف من أهوى فرقني والحب يعترض اللذات بالألم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. يا لائمي في الهوى العذري معذرة مني إليك ولو أنصفت لم تلمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أتتك حالي لا سري بمستترين عن العشاة ولا داعي بمنحسب. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. حدثني نصحا
لكن لست أسمعه إن المحب عن العذال في صممي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. اتهمت نصيح الشيب في عدلي والشيب أبعد في نصح عن التهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. الفصل الثاني في من حولنا فإن أمارتي بالسوء ما تعظت من جهلها بنذير الشيب والهرم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. ولا أعدت من الفعل الجميل قراء غيب ألم برأسي غير محتشم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كنت أعلم أني ما أوقره كتمت سرا بدا لي منه بالكتم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. برد جماح من غوايتها كما يرد جماه الخيل باللجم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. فلا ترم بالمعاصي كسر شهوتها إن الطعام يقضي شهوة النهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. والنفس تطلب لي تهمله شاب على حب الرضاء وإن تفديمه ينفدني. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. من هواها وحاذر أعود وليه إن الهوى ما تولى يسمي أو يسمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وراعيها وهي بالأعمال سائمة وإن هي ستحلت المرحى فلا تسمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. এই এক সুর একসাথে হুজুর বলিব মৌলাই আসাল্লি ওসাল্লি। আমাদের সাথে তোমাদের মিলতেছে না তো। বড় করে মৌলাই আসাল্লি ওসাল্লি পড়বা। وراعي كم حسنت لذة للمرء قاتلة من حيث لم يدر أن السم في تسمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أشد سائس من جوع ومن شبع فربما خمصة شر من التخم. مولاي صل وسلم دائما أبدا
على حبيبك خير الخلق كلهم नारे तकबीर, नारे रिसालत, नारे गौसिया, असला तू लेकिन आगो मो أصبر به تمام عين قد مثلها من المحارم واللزم همية الندم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وخالف النفس والشيطان وعصيما وإنهما محضاك نصعبتهم وخالف النفس والشيطان وعصيما وإنهما محضاك نصعبتهم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تطع منهما خصما ولا حكما فأنت تعرف كيد الخصم والحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم استغفر الله من قول بلا عمل لقد نسبت به نسلا لذي حكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم أمنك الخير لكن ما أتمرت به وما استغفرت فما قولي لك استقيمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم ولا تزودت قبل الموت نافلة ولمصلي سوى فرد ولم أصمي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الفصل الثالث في مدح رسول الله صلى الله عليه وسلم ظلمت سنة من أحيا الظلام إلى أن استقت قدماه ترم ونبي ظلمت سنة من أحيا الظلام إلى أن استقت قدماه ترم ونبي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وسد من صغب نشأه وطوى تحت الحجارة كشف مضرب الأقدم وشد من صغب نشأه وطوى تحت الحجارة كشف مضرب الأقدم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وتطول جبال الشم من ذهب عن نفسي فأرى أيما شممي وتطول جبال الشم من ذهب عن نفسي فأرى أيما شممي مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم وأكدت زوده فيها ضرورته إن الضرورة لا
حبيبك خير الخلق كلهم سيد الكونين والثقلين والفريقين عرب ومن عجم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم مولاي صل وسلم دائما خير الخلق كلهم الآمر الناهي فلا أحد أبر في قولنا منه ولا نعمي نبينا الآمر الناهي فلا أحد أبر في قولنا منه ولا نعمي مولاي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم هو الحبيب الذي ترجى لكل حول من الأهوال مقتحم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم إلى الله فالمستمسكون به بحبل الخير منفصلين إلى الله والمستمسكون به غير منفصلين مولاي صل وسلم ينالوا في علم ولا كرم ما قدمين في خلق وفي خلق ولم ينالوا في علم ولا كرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم من رسول الله ملتمسون برا من البحر أشبه من اليم وكلهم من رسول الله ملتمسون برا من البحر أشبه من اليم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم واقفون لديه عند عظيمه من نقطة العلم أو من شكلة الحكم وواقفون لديه عند عظيمه من نقطة العلم أو من شكلة الحكم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي
دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. تعمدتم النصارى في نبيهم واحكم بما شئت مدعا فيه واحتكمي. تعمدتم النصارى في نبيهم واحكم بما شئت فيه واحتكمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وانصب إلى ذاته ما شئت من شرفي وانصب إلى بدره ما شئت من عظمي وانصب إلى ذاته ما شئت من شرفي وانصب إلى قدره ما شئت من عزمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. إن قتل رسول الله ليس له خطر فيعرض عنه ناطق بفمه. فإن قتل رسول الله ليس له خطر فيعرض عنه ناطق بفمه. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لولا سبق قدره آياته عظما أحيا اسمه حين يدعى دارس الرغم. لولا سبق قدره آياته عظما أحيته حين يدعى دارس الرغم. يا صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. لم ينبعن بما تعي العقول به حرصا علينا فلم نرتب ولم نهمي. لم ينبعن بما تعي العقول به حرصا علينا فلم نرتب ولم نهمي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. أعين ولا فهم معناه فليس يرى للقرب والبعد فيه غير منفعم. أعين ولا فهم معناه فليس يرى للقرب والبعد فيه غير منفعم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. كالشمس تظهر للعينين من بعد صغيرة وتقل الطرف من أمامي. الشمس تظهر للعينين من بعد صغيرة وتكل الطرف من أمامي. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. وكيف يدرك بالدنيا حقيقته وهم نيام تسل عنه بالحلم. وكيف يدرك بالدنيا حقيقته وهم نيام تسل عنه بالحلم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. العلم فيه أنه بشر وأنه خير خلق الله
হয়। ক্লাস 4 এর বিজ্ঞান বইতে পড়ছো? হ্যাঁ, চাঁদের নিজস্ব কিসের আলোতে আলোকিত? সূর্যের আলোতে। যত গ্রহ আছে সব গ্রহ আলো পায় কোথা থেকে? আলোর উৎস কোনটা? মনে থাকবে? রাতের বেলায় তারকা উঠে কিনা? হ্যাঁ, রাতের বেলায় তারা ওঠে না, তখন সূর্য থাকে? আছে, সূর্য আছে। তারার আলো থেকে আসে? হ্যাঁ, সূর্য থেকে। সূর্য যদি না থাকে তারার আলো থাকবে? হ্যাঁ, তারা কেন আসে? অন্ধকারের মধ্যে মানুষের পথে থাকে। আমাদের নবী 8 থেকে আদম থেকে ঈসা পর্যন্ত যত নবী এসেছে এরা হচ্ছে তারকার। এরা সকলে আপন নূরে উদ্ভাসিত হয়েছে আমাদের নবীর নূরে। নবীর নূরে তারা আলোকিত। নবীর যদি নূর না থাকতো তারা আলোকিত হতো না। সকলে আমার নবীর সাথে এসে ইত্তেসাল হয়েছে, মিলিত হয়েছে। যখন আমার নবীর সূর্যটা উঠে গেছে, রাতের বেলার তারার পরে সূর্য যখন উঠে তখন তারার যেমন আর আলো থাকে না, দিনের বেলা তারা দেখা যায়। এখন কি আসছে? সূর্য যখন এসে গেছে তারা কি শেষ না? তারা আছে, তারাও আছে। তাহলে সমস্ত নবীর নবুয়ত আছে, নবীও ক্যান্সেল হয়নি, কিন্তু তাদের যে আলো সেই আলো কি হয়ে গেছে? নিভে গেছে। কেন? সূর্য। হ্যাঁ, তাদের ধর্মটা মনসুখ হয়ে গেছে। যেহেতু সূর্য উদিত হয়েছে আর তারার কোনো দরকার, আলোর দরকার নাই। আমার নবী হচ্ছে সূর্যের মতো। সূর্য যখন এসেছে আদম থেকে শুরু করে ঈসার সমস্ত ধর্ম মনসুখ হয়ে গেছে। আর সকল নবীরা আলোকিত হয়েছে। এবার ধরো শাব্দিক অর্থ দেখো, ওয়াকুল্লু আইন, আনেওয়ালা, যত আনেওয়ালা আছে। আতাত রুসুলুল কেরামু বিহা, আতাত রুসুলুল বিহা, রুসুলুল কেরাম, রাসূলের বলছেন কি রে? সমস্ত সম্মানিত রসুল এরা ওই নূর নিয়ে এসেছেন। ফাইন্নামা ইত্তাসালাত মিন নূরিহি বিহিমি, তাদের ওই নূরটা মিন নূরিহি, নবীর নূরের সাথে ইত্তাসালাত দিতে হয়েছে। তো নূর আসছে কোত্থেকে? হ্যাঁ, অর্থাৎ কাপ্তাই বিদ্যুৎ থেকে। লাইট, যত রকমের লাইট আছে এগুলো চলে কাপ্তাই বিদ্যুৎ থেকে। আমাদের নবী যে কাপ্তাই বিদ্যুতের মেয়ে। এরপর বলছে ফাইন্নাহু শামসু বদলিন, নিশ্চয় আমার নবী হচ্ছে অনুগ্রহের সূর্য। এই আর আব্দুল্লাহ নোমান তারা ওটা এক রাতের ওয়াজের খোরা কেন? ফাইন্নাহু শামসু বদলিন, ভুল মর্যাদা কোথায়? আমাদের প্রিয় নবী উনি হচ্ছেন শামসু বদলিন, অনুগ্রহের তপন, অনুগ্রহের রবি, অনুগ্রহের সূর্য, দিবাকর উনি। হুম কাওয়াকিবুহা, আর সূর্য একা আসে না, সূর্যের সাথে তারকা আছে না? নাই। ওই সূর্যের তারকা আছে হুম, হুম মানে নবীরা আর রসুলুল কেরাম। ওই রসুলরা হচ্ছে ওই সূর্যের তারকা স্বরূপ। ইউযহিরনা আনওয়ারাহা লিন্নাস, তারা নিজেদের আলোটাকে প্রকাশ করে। আজহারা ইউজিরু, ইউজহিরনা, তারা ওই কাওয়াকিবরা ইউজহিরনা, এগুলো প্রকাশ করে। আনওয়ারাহা, এগুলো নূরকে। লিন্নাস ফি যুলামি, অন্ধকার মানে রাতের বেলা তো অন্ধকার। আমার নবী সূর্য তো এখনো উঠে নাই, এখনো তো জিন্দা নবী আসে নাই। অতএব নবীর নূরে উদ্ভাসিত হয়ে এই যোগে যোগে নবীরা একসাথে মানুষকে কি করছে? হেদায়েত করছে। এক এক তারকা এক এক জায়গা থেকে, নবীরাও এক এক এরিয়ার জন্য আসে। আর সূর্য একটা উঠে গোটা পৃথিবী আলোকিত হয়। আমার নবী একজন আসছে সমস্ত পৃথিবীর জন্য, অন্যান্য নবীরা আসছে নির্দিষ্ট জায়গা কর্মীর জন্য। এটাই আল্লামা শরফুদ্দীন বুসরি এখানে বলছেন। ওয়াকুল্লু আইনাতার রুসুলুল কিরাম বিহা, আইন্না
من نوره بمولاي أتى الرسل الكرام بها فإنما تزل من نوره بمولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم حتى إذا طلعت في الكون عم هداه العالمين وأحيت سائر الأمم حتى إذا طلعت في الكون